دوستای عزیز، سلام علیکم. خوبین؟ بخیر؟ جان ما جور؟ شکر بخیر. با اجازه شون دیگه ما راییم یک جای بوریم بخیر شیر بیریم، شیر بیریم که ماست ما یک نی ده خانه. بخیر از خدا را نانتری ماست قنجقه، امی نان پتری باشد، همون نانتری ماست باشد، همون روزه باشد، عجب خوب شی میه دیگه. دیگه جایشم خالیه دیگه. اینمر قد از مو قطعی بایک که بوری دیگه، ده گوداری بوری شیر بیری، از گوداری میری دیگه. دیگه نور برادر جان زیست که تا فعلا دمی حاضر، فعلا خدا حافظ دیگه. سرک کم در کرکیله. فعلا دمی حاضر خدا حافظ. چی شتاب شی؟ سرپوش کده. باد کده. بس. چولک مولک هم موشه. کم روش.